بلوچستان ءِ محکمہ اینٹی کرپشن ءَ 10 روچ پیسر بدعنوانی ءِ بہتام ءَ محکمہ اینٹی کرپشن ءِ سے اہلکاراں دزگیر کتگ۔ چریشی ءَ محکمہ ریونیو ءِ عملہ ءَ صوبہ ءَ ہڑتال کنان ءَ کارگس بند کتگاں۔ محکمہ ریونیو ءِ ڈائریکٹر اینٹی کرپشن واحد کاکڑ ءَ جائیداد ءِ منتقلی ءِ سرا 2.5 کروڑ کلدار ءِ نوٹس راہ داتگ، جبکہ واحد کاکڑ ءِ گوشگ انت کہ آئی ءِ گورا ایوکا 90,000 ءِ ٹیکس آں، آئی ءِ سرجمیں جائیداد ایف بی آر ءَ رجسٹر انت۔ بلوچستان ءِ محکمہ اینٹی کرپشن ءَ 10 روچ پیسر بدعنوانی ءِ بہتام ءَ محکمہ اینٹی کرپشن ءِ سے اہلکاراں دزگیر کتگ۔ چریشی ءَ محکمہ ریونیو ءِ عملہ ءَ صوبہ ءَ ہڑتال کنان ءَ کارگس بند کتگاں۔ محکمہ ریونیو ءِ ڈائریکٹر اینٹی کرپشن واحد کاکڑ ءَ جائیداد ءِ منتقلی ءِ سرا 2.5 کروڑ کلدار ءِ نوٹس راہ داتگ، جبکہ واحد کاکڑ ءِ گوشگ انت کہ آئی ءِ گورا ایوکا 90,000 ءِ ٹیکس آں، آئی ءِ سرجمیں جائیداد ایف بی آر ءَ رجسٹر انت۔